پنج تن دے جیڑھے غلام ہوسن، حوض کوثر دے جام پیسن۔ حکم زہرا دا لال ݙیسی، بھر بھر کے غازی عباس ݙیسن۔ سݨ کے نام محمد نوں چم لیا کر رمضان، نہ انگلیاں پکسن نہ تیریاں اکھیں ونڄیسن۔ دنیا تے وکھرا اے گھرانہ علی دا، قائم ہے حشر تائیں زمانہ علی دا۔ رمضان میرا عقیدہ ݙسیندا ہے، جنتی ہوسی دیوانہ علی دا۔ جیڑھا رمضان نہ منے شان ولایت، لڄدار سݙا نہیں سڳدا۔ بھاویں نہاوے ستاں دریاواں اچ، کر نیت صفا نہیں سڳدا۔ تے کرے ساڑ جے نعرہ حیدر سݨ کے، میوے بہشتی کھا نہیں سڳدا۔ کیوں؟ او ودے کھیݙدن جنت اچ لال علی دے، اتھے منکر جا نہیں سڳدا۔ پینے کݙاں رمضان آسے تیرے پیار پنایا ہے۔ پینے کݙاں رمضان آسے تیرے پیار پنایا ہے۔ او تائیں نت تیرا شعر پنیندا ہے۔ دمی نال اٹھیندیاں سدھراں دا چا کاسا رلک پویندا ہے۔ او خیرات کجا تساں ݙسدے ہی نے، کیڑھے حال اچ گھر اپڑیندا ہے۔ کر کر کے ماتم روسیاں دا چولا ٻاہیں تائیں پا چھڑیندا ہے۔ ہر بشر دی سوچ اڳیرے ٹر ڳئی۔ اکا یاد تاں ماضی رہ نہیں۔ او نیتی رکھدن رمضان وکھاوے دی، دراصل نمازی رہ نہیں۔ تے لکھ ݙیندن فتوے مرضیاں دے، حق سچ دے قاضی رہ نہیں۔ انج دور آیا ہے بے شکری دا، بندے رب تے راضی رہ نہیں۔ اللہ پاک بݨایا ہے تیرے جیہا ٻیلی، ساری عمر خمار وسائے ہے۔ تے بے شک نہ گھت اکھی اکھی دے وچ اکھ دا جھمکار وسائے ہے۔ او تیرے دل دیاں بجھ رمضان لیسی، ہوٹھاں دا پھلکار وسائے ہے۔ او کولوں لڳے تاں تھوڑا جیہا ہس پیا کر، مینوں اتنا پیار وسائے ہے۔ رمضان اݙیک اچ کمر نیو ڳئی۔ رمضان اݙیک اچ کمر نیو ڳئی، ݙے ٹیک حبیب نہ سڳیا۔ انڄے پار اروار دی وتھاں رہیاں، انڄے پار اروار دی وتھاں رہیاں، آ سڄݨ قریب نہ سڳیا۔ تے چھالے بݨ کے جگر تے پھسدے رہے، لا مرہم طبیب نہ سڳیا۔ ہا حسن دا راوی ٹھاٹھاں اچ، وچوں جاڳ نصیب نہ سڳیا۔ جیڑھے ݙینہ توں پھٹے آئیں اڄ توڑی، تینوں یار مکال کے ٻاہنا۔ تحفے رمضان اݙیکاں دے ہر روز سنبھال کے ٻاہنا۔ تے میں اپݨی سوچ تے فکراں نوں اوئے تیرے رنگ اچ ڈھال کے ٻاہنا۔ متاں آ ونڄے رات دے پچھلے پہر اچ، تائیں ݙیوا ٻال کے ٻاہنا۔ آخری جی۔ اڄ کل ہک بڑی ڳالھ چلدی پئی ہے، مہر عارف، آخری ݙوہڑا جی۔ ڳالھ ہک چلدی پئی ہے جی، کتا وفادار ہے، نوجوان نسل اچ تاں ڳالھ چلدی پئی۔ کتا وفادار ہے تے بندہ بے وفا ہے۔ ایسے دا تھوڑا جیہا جواب جی آخری۔ جیڑھا رعیت مظلوم تے ظلم کریندا ہے، او اصل سردار نہیں ہوندا۔ تے رلے کھا کے ہی بندے لٹ لیندن، راہ جاندا یار نہیں ہوندا۔ تے چپ کیتا ݙنگ رمضان مریندن، سپاں دا اعتبار نہیں ہوندا۔ او سائے ویکھن سائیاں نوں وڈھ لیندن، ہر کتا ہی وفادار نہیں ہوندا۔ مہربانی۔ جیڑھا رعیت مظلوم تے ظلم کریندا ہے، او اصل سردار نہیں ہوندا۔ تے رلے کھا کے ہی بندے لٹ لیندن، راہ جاندا یار نہیں ہوندا۔ چپ کیتا ݙنگ رمضان مریندن، او سپاں دا اعتبار نہیں ہوندا۔ او سائے ویکھن سائیاں نوں وڈھ لیندن، ہر کتا ہی وفادار نہیں ہوندا۔